دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما یک انچیں ریاست یا یک ملکے ءِ تہا نشتگاں کہ مارا وتی ہر جیڑہ، ہمک جنجال وت گیش ءُ گیوار کنگی ایں۔ جان سلامتی ءِ جیڑہ بہ بی، یا کہ وانگ ءُ زانگ ءِ بہ بی، یا کہ وتی سیفٹی ءِ زندگی ءِ بہ بی، یا کہ وتی ورد ءُ وراک ءِ کاروبار ءِ بہ بی، یا کہ وترا شہ دز ءُ ڈنگاں، یا کہ شہ قدرتی آفاتاں، یا کہ شہ ہر وڑیں سیفٹی ءِ زندگی ءِ بچارینگ ءُ رکینگ ءِ ہاترا مارا وتی جہد وت کنگی آں۔ آیا توری آ روڈ ایکسیڈنٹ بہ بی یا کہ ایمبولینس بہ بی، یا ہمے ہاترا بازیں ادارہ ءُ این جی اوز کہ ہستاں وتی وڑا کارا آں، بلے پمیشکا مارا بازیں جیڑہ ءُ جنجال آیگا آں۔ مئے سماجی یا کہ تو گوشت کرت کنے کہ مئے چاگردی جیڑہ بازیں وڑ ءُ پیم یا بازیں رنگے ءَ مئے دیما آیگا آں، چوش کہ بارڈر ءِ کاروبار ءِ مسئلہ ایں، آئی اثرات کپتگ اتاں، چوش کہ گوادر ءِ ماہیگیرانی مسئلہ ایں۔ بزاں ہر ڈسٹرکٹ ءِ تہا، ہر ضلع ءِ تہا جتا جتائیں مسئلہ ضرور ہستاں کہ آئی بلوچ ءِ زندگی ءَ را، بلوچ ءِ ایجوکیشن ءَ را، بلوچ ءِ بزنس ءَ را، کاروبار ءَ را اثر دور داتا یا کہ نقصان داتا یا دئیگا انت۔ مرچی ما لہتیں جیڑہانی سر گپ کناں، چو کہ بارڈر ایں یا کہ سیفٹی ایں، بزاں امن و امان ءِ مسئلہ ایں، یا بلے مئے مہمان مرچی ما زرتگ گوں شہ مئے دیدگیں سنگت واجہ رفیق چاکر کہ آ وت یک شریں احوالکارے۔ احوالکاری چہ ابید آئی نبشتہ کارے ہوں ہستیں، یک شریں رائٹرے اور آزمانک ہوں نویسی۔ بچی بلے آئی ءَ را ما ایز اے صحافی، ایز اے جرنلسٹ احوالکاری ءِ جہت ءَ آرتا وتی مراگش ءِ تہا۔ تو منتوار واجہ، شما مئے دیوان ءَ اتکے، ما شما لک منت گراں۔ منتوار اوں شمس جان کہ تو وتی کہ استیں مہرانی پتر ءَ مارا نندارینت، تو کہ استیں پنجگور ءِ جیڑہانی سرا کہ استیں گوں ما ہبر حال کنگ ءَ، تئی من لک منتوار اوں واجہ۔ جی، سلامت بات ئے۔ چونکہ اولی سر بندات من ترا یک اوور آل ہما توشے کہ تیوگیں مسئلہانی پراہی ءَ یک جستے کناں کہ اگاں ما بچاراں پنجگور ءَ چوناہا ما تو زانے کہ پنجگور ءِ چیف سیکرٹری ہوں پنجگور ءَ ہوں بوتگاں، دو مطلب چیف سیکرٹری پنجگور ءَ بوتگاں، سیکرٹری اور بیوروکریسی ءِ تہا بازیں مطلب بلوچ پنجگور ءِ مردم ہستاں، ایون کہ مطلب کجام سیکشن بہ بی، چاہے بینکنگ بہ بی، چاہے پولیس بہ بی، یا کہ تو ہر ادارہ کہ مضبوطیں پاورفلیں اتھارٹی ہستاں، اودا پنجگور ءِ مردم بوتا اور ہستاں، انگت تک موجود آں۔ بلے انی ما گندگا آں کہ درہائیں جاور حالانی حوالے چہ بچارے، چاہے ما دزی ءَ بچاراں، چاہے ما صحت ءِ اسپتال ءَ بچاراں، یا کہ ما کاروبار ءَ بچاراں، انچو با اختیاریں مردمانی موجودگی ءَ بزاں پنجگور ءِ تہا شریں دماغ، شریں پاورفلیں اتھارٹی والا مردم، با اختیاریں واکداریں نی بوگ ءَ چہ باوجود گڑا پنجگور ءِ حالت چہ درستیں حوالے آں پرچہ ہراب تراں؟ ایشی وجہ چی ایں؟ شمس صاحب، پنجگور ءِ کہ استیں جاور، پنجگور ءِ حالاتانی باریا، پنجگور ءِ کہ استیں ہما اعلی حکام استاں، انچو کہ تو گوشتگ کہ چیف سیکرٹری ءَ بگر تاکہ سیکرٹری ءَ یا کہ تا ڈائریکٹر ءَ یا کہ ایدگہ عہدیانی توکا، مطلب اش انت کہ کنگا انت۔ تو بژنی گپ اش انت کہ ما صرف مختصر اے گوشت کناں کہ پنجگور ءَ را کہ استیں ہما آئی ءِ وارث کہ استاں، پرچہ یک مردمے اگاں مردم بہ بیتیں آئی ءَ را آئی وارث سنبھالاں، اگاں یک زمینے بیتیں کہ استیں ہم آئی ءِ مالک ءَ را سنبھالی۔ تو ما مختصر ترا اے جواب دات کنیں کہ پنجگور ءِ سیکرٹری ءَ بگر تاکہ چیف سیکرٹری ءَ کہ تاکہ ایدگہ عہدیاں چشیں مردمے پنجگور ءَ نہ بوتا کہ آ پنجگور ءِ بابت ءَ کہ استیں باقاعدہ بجیڑی اور پنجگور ءِ کہ استیں جیڑہانی بابت ءَ بجیڑی تو پنجگور ءِ جیڑہانی گیشی گیوار کنگ ءِ وتی جہد ءَ بکن۔ تو پنجگور ءِ دگہ من ترا مثالے دیں کہ پنجگور ءِ توکا ہر کس، من وت محسوس کرتا کہ پنجگور ءِ توکا اگاں ہر کس کہ آ ہمے محسوس کن کہ ما مسافر یا مرچی کہ استیں ما ہمدایاں باندا ما رواں۔ اگاں وقتے کہ پنجگور ءِ وتی جندے ہاک ءِ ہما مردم کہ پنجگور ءِ ہاک ءَ چہ پیدا بوتگاں، اگاں سیکرٹری بوتگاں، اگاں چیف سیکرٹری بوتگاں یا کہ کجام عہدے یعنی سرایاں، اگاں آیاں پنجگور کہ استیں نہ سنبھالتا، اگاں آیاں پنجگور بہ سنبھالتیں، منی خیال ءَ مرچی جاور کہ استیں کمو جتائیں رنگی ءَ مردمان ءَ گندگا اتاں۔ تو من تئی سوال ءِ جواب ءَ اے دیں کہ پنجگور ءَ را چہ سیکرٹری ءَ بگر یا کہ درائیں مردماں کسے ءَ کہ استیں وتی سرپد نہ بوتا یا کہ وتی نہ زانتا، پمشکا کہ استیں پنجگور ءِ جاورانی توکا گہتری نہ یاتا۔ مطلب تو گوشگ لوٹگ ءَ کہ ہرچی، ہر کس کہ پنجگور ءِ تہا با اختیار بوتا یا کہ زری بوتا یا ہستمندینی بوتا، آئی کار ہمے بوتا کہ بجائے پنجگور ءِ تہا انسٹیٹیوشن پچ بکن، ادارے پچ بکن یا کہ آؤکیں جنریشن ءِ واستہ کار بکن، آئی وتی جند ءَ را زرتا گوں زہگاں درہتا پنجگور ءَ شتا۔ شمس صاحب، گپ اش انت کہ اے بالکل تو راستیں گپے گوشت کو، اے گپ کہ استیں من بازیں جاگہاں جتا، بازیں مردم وش باں یا بازیں نہ باں، بلے من ترا اے گوشگ لوٹی یا مثالی من ترا دیگ لوٹی کہ کیچ ءِ بیوروکریٹ یا کہ بلوچستان ءِ ایدگہ کہ استیں جاگہانی بیوروکریٹ کہ استیں آیانی تعلق چہ ہما سرزمین ءَ چہ ہما ہاکاں ایں، آ وقتے کہ رواں بلوچستان ءِ جتائیں دمگاں نوکری کناں، وقتے کہ آ ریٹائر بنتن کہ استیں آ اگر روچا ریٹائر بوتن گڑا دومی روچا وتی بستراں بنداں، وتی چکاں زوراں اور واپس کہ استیں وتی ہما کہ استیں میتگ یا کہ ہما شہر یا کہ ہما جاگہ کہ استیں ہمودا رواں جہمنند باں۔ لیکن منا گوں کہ استیں معذرت ءَ گوشگ کپی کہ پنجگور ءِ کہ استیں بیوروکریسی یا کہ پنجگور ءِ ہما نامداریں مردم کہ بوتگاں، وقتی کہ آیاں چمے سرزمین ءَ چہ ونتا، چمدا کہ استیں، مطلب اش انت کہ وتی جدوجہد شروع کرتا، لیکن وقتی کہ آ رہیاں بلوچستان ءِ جتائیں دمگاں یا کہ جتائیں علاقیاں یا کہ کوئٹہ ءِ تہ رہیاں، آ کہ استیں سرکاری خدمات انجام دیاں، وقتی کہ آ کہ استیں مراں، آئینی کہ استیں مطلب اش انت چہ دنیا ءَ رہیاں، آئینی کہ استیں جند ہچبر پنجگور ءِ نیمگا نہ ئے، بلکن کہ استیں آئینی ہما لاش کہ استیں یک پیتی ءَ بند بی کیت ایں۔ تو آئینی جند، نا کہ آئینی جند کاینت تو پنجگور ءِ توکا زند گوازیننت تو پنجگور ءِ چاگرد ءِ توکا کہ استیں گہتری آرگ ءِ جہد ءَ کننت، نا کہ استیں آئینی زہگ، نا کہ آئینی نماسگ، مطلب اش انت کاینت ایں۔ تو منی خیال ہمیش انت کہ پنجگور ءِ بیوروکریسی ءِ کہ پنجگور ءِ ٹوہیں مردمانی مستریں یک غلطی ہمیش انت کہ آ کہ استیں پنجگور ءَ را نہ زوراں۔ اگاں پنجگور ءِ توکا اگاں سیکرٹری بوتگاں یا چیف سیکرٹری بوتگاں یا کہ ایدگہ عہدے یعنی سرا کار کنوکیں مردماں، اگاں منی خیال اش انت کہ اگاں عیدی ءَ بیہتیناں یا کہ اگاں یک کہ استیں دگہ یک اسپیشل اوکیژنے کہ استیں ہمائی ءَ بیہتیناں، آیاں کہ استیں یک کسانیں سرکلے جوڑ بکرتیں، مردمان ءَ سرپدی بداتیں، مردمان ءَ دیما روگ ءِ واستہ انکریج بکرتیں تو سوسائٹی ءِ توکا بہتری اتکگ ءَ۔ لیکن بدقسمتی ءُ بدنصیبی ءَ اگاں تو گوشئے، مطلب اش ہمے وجہ کہ آیاں پنجگور ءَ را یلہ داتہ، پنجگور ءِ بازیں جیڑہ ءُ جال کہ استیں دیم پہ خرابی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ ایوب صاحب ءَ یک بلوچستان انسٹیٹیوشن پچ کرتگ ءُ پدا گوشتگ کہ من لائبریری کناں پنجگور ءَ، پدا منی خیال ءَ ایوب صاحب ءِ ہوں رول ہچ گندگ ءَ نیایگ ءَ ایں کہ تو، بلے مئے مردمانی تک کم مردماں تو گندگ ءَ کہ آ ریٹائرمنٹ ءَ چہ بعد کارایاں، یک ءُ دو آں تو گوشت کرت کن ئے کہ آ پدا اسکرین ءَ میم باں یا کتابے لکھگ ءَ یا کہ دگہ ادارہ ءَ گوں وتی ہما ایکسپیرینس ءُ نالج ءَ وتی اوبادگاں آؤکیں دئیگ ءَ آں۔ اے چیز واقعی نیست آں پنجگور ءَ؟ نہ سر، پنجگور اش انت کہ تو لائبریری ءِ گپ جتگ ءَ، تو کہ استیں ایوب صاحب ءِ انسٹیٹیوشن ءِ گپ جتگ ءَ، ما کہ استیں پریکٹیکلی ترا گپ کنگ ءَ ایں کہ پریکٹیکلی منی جند ءَ چوشیں چیزے تنی وقتی نہ دیستہ۔ اگاں پنجگور ءِ سر بیوروکریسی ءِ کہ استیں گپ ءَ اگاں ما بکناں تو ما ادا کہ استیں اگاں یک مردمے ءِ مثال ءَ مدیاں، منی خیال ءَ ما کہ استیں ملامت باں۔ پنجگور ءِ بیوروکریسی ءَ کہ استیں محمد یونس سنجرانی کہ استیں آ یک وانندہ، ڈپٹی کمشنر کہ استیں واشک انو کار کنگ ءَ ایں۔ آ وقتی کہ آئی ءِ پوسٹنگ ادا بوتا، پنجگور ءَ بوتا، آئی ءَ مطلب شم پنجگور ءِ ایجوکیشن ءِ حوالے ءَ، پنجگور ءِ کہ استیں ہما چاگردی جیڑہ کہ بوتگاں، پنجگور ءِ وانگ ءُ زانگ ءِ معاملات بوتگاں، پنجگور ءِ کتاب ءِ وانگ ءِ معاملات بوتگاں، جنرل اسٹڈی بوتگاں، اے وڑیں معاملاتانی تہا کہ استیں یونس صاحب ءِ یک جوانیں جہدے بوتا، بلے بدقسمتی ءَ مئے کہ استیں وتی بدنصیبی ءَ کہ استیں آئی ءَ پدا ٹرانسفر بوت و آ چدا شت اور ہما چیز، ہما جدوجہد کہ آئی ءَ کرتگ ءَ، ہما جدوجہد کہ استیں اوشت ءِ آماچ بوت و پدا چہ آئی ءَ رند چوشیں جدوجہدے نہ بوتگ کہ مردم آئی ءِ مثال ءَ دات بکن۔ جی، رفیق صاحب، نوں کائیں ما چاگردی جیڑہانی سرا، انچو کش کہ ما گندگا ایں کہ پنجگور ءَ من ترا پیسرا گوشت کہ درہائیں گیشتر متاثر ایں۔ یعنی دزی ءِ حوالہ تو بچارے، امن و امان ءِ مسئلہ بچارے، یا ڈیتھ اسکواڈ ءِ حوالہ بچارے، یا بارڈر درسانی وڑا ایں۔ بلے ادا چونکہ پنجگور ءِ کمو دوست بارڈر یکجاہ نزدیک آں، اور ہمیں آل پارٹیز یا سول سوسائٹی کہ است پنجگور ءِ، پہ چاگردی جیڑہانی ہاترا چی آئی چی کردے تو ما گندگ ءَ نیاں۔ بیوروکریٹ ءَ چہ علاوہ ایشانی گپاں۔ اے سر اشک کہ بارڈر ٹریڈ یونین جوڑ بوتگ ءَ، بارڈر ءِ ہما مسئلہ و ہما معاملات و ہما جیڑہ کہ استیں چلگ ءَ بوتگ اتاں۔ درمیان ءَ کہ استیں اسٹیکر یا کہ ٹوکن سسٹم سرکار ءَ شروع کرتگ ءَ، تو چہ آئی ءِ وجہ ءَ چہ بازیں مردمان ءَ شکایت است ءَ۔ تو بازیں مردماں ہمے کہ استیں الزام جت یا کہ ہمے گوشت کہ بھئی ٹوکن یا کہ اسٹیکر سسٹم کہ استیں آئی ءِ توکا میرٹ بوگا نہ ایں، آئی ءِ توکا غریبیں مردم کہ استیں آئی ءَ نہ مطلب اش انت کہ آیانا کہ استیں زورگ بوگا نہ ایں۔ ہما زرداریں مردم کہ استاں آ کرب پتی آں، آ ارب پتی بوگا ایں، ہما کہ لکھ پتی بوتگاں آ کروڑ پتی بوگا ایں۔ تو ہمے شکایتانی وجوہاتانی بنیادا کہ استیں ڈپٹی کمشنر پنجگورا عبدالرزاق ساسولی صاحب ءَ کہ استیں گوں پنجگور ءِ آل پارٹیز و درائیں پارٹیانی مردماں یک جاگہ نشت، یک فیصلہ کرت کہ ما کہ استیں بارڈر ءِ معاملاتانی سرا یک انچیں کہ استیں یک طریقہ یا کار بکناں کہ آئی ءِ توکا ہما مردم کہ متاثر بوتگاں آیان ءَ ریلیفے برسی اور ہما مردم کہ استیں چہ اسٹیکر یا کہ ٹوکن سسٹم ءَ چہ مطلب شے محروم بوتگاں آیان ءَ دئیگ بہ بی۔ تو اے کہ استیں یونین استیں، اے مطلب اش انت کساس اشرا 3 ماہ بی متواتر کار کنگا ایں۔ تو ما ہمے محسوس کنی کہ مرچی کہ استیں بارڈر ءِ حوالے ءَ پنجگور ءِ کہ استیں 4000 ءَ چہ برز گاڑی کہ استیں دوبارہ اسٹیکر کنگ بوگا ایں۔ تو اے ہما مردم بوتگن کہ اشانا کہ استیں ہچ وڑیں مطلب اش انت کہ گنجائش نہ بوتا۔ تو وقتی کہ اے وڑیں مردمارا روزگار ءِ یک کہ استیں یک ذریعہ ای رسیت، منی خیال ءَ جوانیں چیزے۔ باقی تو سول سوسائٹی ءِ گپ جا، شمس صاحب، من ترا گوشیں کہ مئے بدقسمتی ءُ مئے بدنصیبی ایں کہ پنجگور ءِ توکا مطلب اش انت کہ ڈسٹرکٹ حوالے ءَ ہنون دو کہ استیں سول سوسائٹی کار کنگا آیاں، لیکن یک سول سوسائٹی کہ پنجگور سول سوسائٹی ءِ نام ءَ زانگ بی، آئی ءَ یک و دو جوانیں کہ استیں مراگش کرتگا، یک و دو جوانیں کہ استیں اسٹرائیک کرتگا، بلے آ معاملاتانی سرا کہ استیں مارا کار کنگی، آ معاملاتانی سرا مطلب اش انت یک و دو پروگرام ءَ چہ علاوہ دگہ کہ استیں پروگرامی انگتی دوبارہ نہ بوتا کہ ما کہ استیں بگوشاں کہ مطلب اش انت کہ ایجوکیشن ءِ سرا سول سوسائٹی ءَ یک شریں کرداری ادا کرتا، یا کہ وانگ ءِ سرا یک جوانیں کرداری ادا کرتا، یا کہ چاگرد ءِ ایدگہ جیڑہ کہ استاں آیاں شریں کرداری دو ادا سول کرتا۔ سوسائٹی ءِ تو نام گے، دو سول سوسائٹی یک کجام؟ یکی ہمیش کہ پنجگور سول سوسائٹی من زاناں، باقی دگہ کہ پیسر بوتا گوں۔ یکے جگہ، یکے ایش انت کہ پنجگور سول سوسائٹی ءِ نام ءِ سرا ایں سوشل میڈیا ءَ، اور یکے سول سوسائٹی پنجگور ءِ نام ءِ سرا ایں۔ مطلب ایش انت دو جتائیں نام انت، لیکن آئینی کہ استیں کار یک جاگہ کنگ لوٹاں، آئینی مقصد و مقاصد یکین انت، لیکن کہ استیں یک و دو پروگرام ءَ چہ علاوہ چوشیں پروگرامے آیاں نہ کرتگ کہ ما گوشاں آ یکے کہ سول استیں سوسائٹی چاگردی سول سوسائٹی چو منی سمجھ ءَ نیایگ ءَ کہ اولی چکر ما اشکنگ ءَ کہ سول سوسائٹی منی خیال ءَ کہ یک ڈسٹرکٹ ءِ تہ ءَ پنجگور ءِ وڑیں کسانیں جاگہے ءِ تہ ءَ کہ آ سیاسی پارٹیانی نظریہ بناں، آیانی جدا بناں، سول سوسائٹی ءِ و ایون درستانی ءِ ایشی دو ءِ وجہ چی آں؟ دو سول سوسائٹی پہ کسانیں جاگہے ءَ۔ دو ءِ سر گپ اش انت کہ ما ادا اگر راستی ءِ گپا بکناں کہ استیں مئے پدا ہما واجہی یا کہ کماشی یا کہ مئے مستری کہ استیں جیڑہ مستریں ہمیش انت کہ ما بدقسمتی ءُ بدنصیبی انچو کہ بلوچ کہ استیں واجہی ءِ کہ استیں نیمگ ءَ گیشتر کہ استیں جد و جہد کن تو مئے مسئلہ ہمیش انت۔ حالانکہ پنجگور سول سوسائٹی اور سول سوسائٹی پنجگور دوئینانی مقصد یکین انت، پنجگور ءِ ایجوکیشن، پنجگور ءِ ہیلتھ، پنجگور ءِ امن و امان، پنجگور ءِ کہ استیں ایدگہ جیڑہ استاں، دوئینانی مقصد و مقاصد ہمے یکین انت، لیکن بدقسمتی ءَ کہ استیں یکے پنجگور سول سوسائٹی انت، یکے سول سوسائٹی پنجگور انت۔ آ کہ استیں مطلب اش انت کہ ہما یک دو پروگرام ءَ چہ علاوہ سوشل میڈیا ءِ تک محدود انت۔ اور تو چی گوشے، تو چی گوشے پنجگور ءِ اے سوشل سیکٹر ءِ سرا سیاسی پارٹیانی اثرات کپتگاں پمیشکا؟ پنجگور ءِ سماجی کارانی سرا نا، بلکیں پنجگور ءِ کسیں، اگاں من ترا راستی ءَ بگوشاں، پنجگور ءِ ہمک پڑارا، ہمک مکتبہ فکر ءِ مردم کہ استاں، آیانا کہ استیں سیاست ءَ بہر کرتا۔ اور من ترا شمس صاحب، من ترا یہ مثال ءَ دیں کہ پنجگور پریس کلب، پنجگور ءِ پریس کلب دو آں۔ پنجگور ءِ کہ استیں کلرک ایسوسی ایشن کہ استیں یک وقت و زمانگی دو بوتگاں۔ پنجگور ءِ کہ استیں فٹبال ایسوسی ایشن و یونین کہ استیں آ بالکل کہ استیں دو دڑیانی توکا بہر آں۔ دو ڈی ایف اے۔ بالکل کہ استیں دو ڈی ایف اے۔ اور پنجگور ءِ اگہ کجام مکتبہ فکر اگہ تو بچارے آ کہ استیں ادبی حلقہ کہ استیں، ادبی سنگت کہ استیں ہم ہمے چیزانی کہ استیں خرابیانی آماچاں۔ تو ایشانی کہ تو تئی گوشگ ءِ مطلب ایش ایں، اے درستانی ذمہ دار سیاسی پارٹیاں، پارلیمانی پارٹی ایشانی سر درستانی کہ استیں ذمہ دار سیاسی پارٹیاں۔ اگہ سیاسی پارٹی بگوشاں، اگہ سیاسی پارٹی گوں ایمانداری ءَ، گوں مخلصی ءَ پنجگور ءِ گہتری ءِ واستہ، پنجگور ءِ آؤکیں پدریچ ءِ واستہ اگہ جد و جہد بکناں، اگہ پنجگور ءِ سیاسی پارٹی یک جاگہ بہ باں، آیانی سوچ یکے بہ بی، آیانی فکر یکے بہ بی، بلے ہر کسی پارٹی جتائیں، لیکن سوچ فکر۔ صحافی گڑا ہمے چیز ءَ پرچہ ڈائگنوز نہ کنن ننداں؟ صحافیانی سرا ہوں سیاسی پارٹیانی اثرات انت، تئی گوشگ ءِ مطلب اش ایں؟ سر، ہمے رنگا کہ من ترا گوشت کہ مئے ایسوسی ایشن دو آں، مئے کہ استیں سیاسی پارٹیانی کہ استیں ہر یک مردمے کہ استیں، ہر یک سیاسی پارٹی ءَ وتی جندے کہ استیں ہما سوچ ءِ مردم، وتی جندے فکر ءِ مردم۔ ہنو کہ استیں ما بازیں کہ استیں سیاسی پارٹی استن کہ آ لوٹن کہ پریس کلب ءِ سنگت یا کہ پنجگور ءِ صحافی کہ استیں آیانی ترجمانی ءَ بکناں۔ بازیں جاگہ کہ استیں مئے سنگتاں جہد کرتا کہ وترا بداراں یا کہ بازیں جاگہ آیاں وترا داشتا، لیکن پنجگور پریس کلب ءَ ہنو کہ استیں بازیں گوں سیاسی پارٹی ءَ اختلافات استیں۔ مستریں پارٹی اختلافات ءِ وجہ ایش انت کہ پنجگور پریس کلب ءَ جہد کرتا یا کہ پنجگور پریس کلب ءِ سنگتاں جہد کرتا کہ ما پنجگور ءِ درائیں مسئلہ آں، درائیں جیڑہ آں، درائیں پارٹیانی مسئلہ و معاملات باں، ما اے کہ استیں یک رنگ ءَ بزوراں، لیکن ظاہر انت کہ یک مردمے کہ استیں حکومت ءَ بہ بی، آ گوشی منی خلاف مہ بی کسے۔ اگہ یک مردمے کہ استیں حکومت ءَ بی، آ گوشی کس منی مخالفت ءَ مکن۔ اگہ یک مردمے کہ استیں اپوزیشن ءَ بی، آ گوشی کہ مطلب اش انت کہ حکومت ءِ کہ استیں ناجائز ءَ را ہم ناجائز گوشگ بہ بی اور آئی ءِ جائز ءَ را ہم ناجائز گوشگ بہ بی۔ تو ہمے معاملات لہتیں بوتگاں کہ پنجگور ءِ صحافیاں بگر پنجگور ءِ درائیں مکتبہ فکر ءِ مردم کہ استیں آیاں بہر و بانگ کرتگاں۔ صحافیانی جند، آ دگہ فیلڈانی من ترا جست کناں، اولی جست پدے باید انت من شمئے سرا بی، من نگندگاں کہ ترا چہ بغیر کسے دراہیں مسئلہ آنی سرا پنجگور ءِ صحافی تہنا نیوز تک پرچہ محدود آں؟ اصل ءَ شمس ءِ گپ اش انت کہ بلوچی ءَ گپے جنگ گوشی ہر مرگ بال وت۔ ما اش انت کہ اے گپ ءَ وڑ گوشیں کہ من تہنا نہ بوتگاں، بلکہ منی سنگتاں کہ استیں یک جوانیں رنگی ءَ، یک شریں رنگی ءَ، مطلب اش انت کہ پنجگور ءِ معاملات آنا آرگ ءِ کہ استیں جد و جہد کرتا۔ بلے اش انت کہ ما ہما وڑ ءَ گوشت کہ بازیں مردم ءِ کہ استیں جنجال، بازیں مردمانی مشکلات، بازیں مردمانی دگہ اڑ و جنجال باں کہ آ کہ استیں آ رنگ ءَ کہ لوٹاں، آ رنگ ءَ بوت نہ کن۔ چونکہ تو سرپد ئے کہ بلوچستان چونائیا صحافیانی واسطہ کہ استیں یک خرابیں کہ استیں اسٹیشن، یک جاگہے جوڑ بوتا۔ اور پدا بلوچستان ءِ توکا اگہ پنجگور ءِ ما مثال ءَ بدیاں، پنجگور منی خیال ءَ امن و امان ءِ حوالے ءَ بلوچستان ءِ خراب ترین جاگہانی توکا کہ استیں شمار بی۔ لیکن ما وتی سنگتانا، وتی کہ استیں مئے درائیں سنگت بوتگاں، درائیں صحافی بوتگاں، یکے ءَ لکھتا، یکے ءَ گپ جتا، کہ استیں پنجگور ءِ جیڑہانی سرا گپ جتا، لیکن آ اندازی ءَ کہ مارا کنگی بوتا، ما بالکل اے چیز ءَ محسوس کناں، ما اے چیز ءَ محسوس کناں کہ آ رنگ ءَ نہ بوتا۔ لیکن اش انت کہ آ، منی خیال ءَ اگہ حالاتاں اگہ تو بچارے، پنجگور ءِ صحافیاں وتی جہد کرتا یک شریں رنگیا کہ آ کہ استیں پنجگور ءِ جیڑہاں دیما مطلب بیار۔ پنجگور ءِ صحافیاں وڑا انچو کہ پاکستان ءِ ایجنسی تی مردمان دباؤ دئیگ ءَ، پارلیمانی پارٹی لوکل مردمان ہمے وڑا ذہنی صورت ءَ دباؤ دئیگ ءَ انت کہ راست ءَ راست مگو، یعنی بقول ہما مردے گا کہ جی پازیٹیو نیوز۔ اے شمس صاحب، ظاہر انت کہ استیں پنجگور یک ڈسٹرکٹ نا، مروچی اگاں ما تو پاکستان ءِ لیول ءَ یا کہ قومی لیول ءَ بچاراں، ہما صحافی کہ آئینی کہ استیں مراعات، یا کہ ہما صحافی مطلب کہ سسٹم درستانی سر یک وڑا ہیں صحافیانی تو گوشگ۔ سسٹم آؤ، مطلب دگہ گوشتی، ہاں، من ترا، تو ببخش، من تئی ہمے گپ کو تو انو گوشت کہ پنجگور درستاں چہ امن و امان ءِ حوالہ ءَ خاص کر درست، مطلب بدتریں کیس انو پنجگور ءَ بوتگاں، لوگانی تہا برو سے سے براس جتگ انتش اور ماسانی دیما چک کشگ بوتگ، دریں جاگہاں بوگا ہیں، بلے پنجگور ءَ بازیں زیادتی ہنگتاں بوتگ کہ گن پوائنٹانی سر ءَ گسانی تہا کہ گوشگ نہ بانچیں کہ لوگانی تہا بوتگاں۔ اور دزی و ڈنگی اے و مطلب مال ءِ برگ ءَ کس و مرچاں ایشرا پریشان نہ بی کہ حالت ہنچوش انت کہ دز یکے کسے گسا دور بکا، اگہ پہ مالے ءَ برگا اتکا، خوش بی کہ شریں مالے برگا اتکا۔ بلے حالت ہنچوش انت کہ تو وت گوشگا ئے کہ درستاں چہ خراب تریں حالت انت اور واقعی ہیلتھ ءِ حوالے اور من ترا خاص کر امن و امان ءِ مسئلہ ءِ سر جستا ہوں کہ واجہ اسد صاحب انو پنجگور ءِ تہ ءَ نندوک ایں، واجہ اسد صاحب ءِ جند منسٹر ایں، اسمبلی ءِ تہا موجود ایں، گڑا کدی ڈی پی او ءِ مسئلہ ایں، کدی ڈی سی او ءِ مسئلہ ایں، تو آیا ایش چی، اے چپکلش ءِ جند چی ایں؟ ایش، اے امن و امان ءِ اے منسٹر ءِ کنٹرول ءَ نیاں یا اے کار کنگ نہ لوٹاں؟ اصل ءَ سر گپ ایش انت کہ اسد صاحب کہ استیں ہنو مئے موجودہ کہ استیں ایم پی اے انت پنجگور ءِ اور منسٹر انت۔ اسد صاحب ءِ جند کہ استیں بذات خود انتہائی کہ استیں یک ایمانداریں اور مخلصیں اور کار کنوکیں کہ استیں ویژنری مردمے۔ اے چیز ءَ چہ مطلب اش انت کسے انکار کرت نہ کن۔ بلے بژنی سر گپ اش انت کہ کہ استیں برسر اقتدار پارٹی اسد صاحب ءِ کہ استیں تانا جند انت کہ استیں آئی ءِ، آئی ءِ اگہ ویژنری جند ہستیں گڑا جندے ہستیں، باقی آئی ظاہر ہے آ و کہ استیں ہر وقت سالانی سال یکے اگہ سال ءِ توکا اگہ دو چکر کے یا سے چکر کے، لیکن آ پنجگور ءِ توکا باقاعدہ نشت نہ کن۔ اگہ پنجگور ءِ توکا منندی تو پنجگور ءِ جیڑہ و جنجال کہ استیں اودا کہ استیں اسمبلی ءَ یا کہ کوئٹہ حل بوت نہ کناں۔ تو من گوشیں اے مسئلہ، اے جیڑہ کہ پیدا کنگ بوتگاں، برے ڈی پی او ءِ مسئلہ ایں، برے کہ استیں ڈپٹی کمشنر ءِ مسئلہ ایں، اے مسئلہ آناں کہ استیں دیما آرگ بوتا، اے باقاعدہ ہما ڈسٹرکٹ ءِ حوالے ءَ کہ استیں ہما پارٹی ءِ مردم کہ نشتگاں، اے باید ہمش انت کہ ہمایانی ذمہ داری انت کہ آ ڈی پی او ءِ مسئلہ کہ استیں یا کہ ڈپٹی کمشنر صاحب ءِ مسئلہ یا کہ ایدگہ ادارے نی مسئلہ ایں، باید ہمش انت کہ آ اے معاملاتاں دیما میاراں اور آ پنجگور ءِ کہ استیں اجتماعی سوچ ءِ حوالے ءَ، پنجگور ءِ اجتماعی ترقی ءِ حوالے ءَ، پنجگور ءِ اجتماعی بہتری ءِ واستہ کہ استیں آ بسوچاں۔ تو ما ادا کہ استیں بذات خود ما اسد صاحب ءَ را کہ استیں الزام ءَ جت نہ کناں، پرچا کہ آئی ءِ جہد بحیثیت یک صحافی، بحیثیت علاقہ آئی ءِ جہد ءَ را کہ استیں ما سلام کنی، لیکن آئی ءِ پشت ءِ مردم کہ ہستاں آئینی مطلب شنگ کہ آ وڑیں جد و جہدے نے کہ آ کہ استیں اسد صاحب ءَ را بہتر رنگیا پنجگور ءِ معاملاتانی سرا یا کہ پنجگور ءِ اجتماعی مسائلانی سرا آ کہ استیں شریں رنگ ءَ مطلب شنگ آئی ءَ را کہ استیں بگوشنت و شریں اندازے ءَ مطلب شنگ کہ آئی ءَ را سرپدی بدیاں کہ پنجگور ءِ معاملہ ڈی پی او نہ انت، پنجگور ءِ معاملہ کہ استیں اے ادارہ نہ انت، پنجگور ءِ اجتماعی مسئلہ کہ استیں ہما زورگ و بایدیں دیما برگ بہ بنت۔ اے دگہ یک جستے ایش انت کہ ایجوکیشن ءِ سرا، پنجگور ءِ ایجوکیشن ءِ سرا، چونکہ ما سیاسی پارٹیانی اثراتانی سرا گپ ءَ اتاں، گڑا ایجوکیشن ءِ سرا تو میرٹ ءِ پامالی ءَ چنچو نقصان داتا یا دئیگ ءَ انی؟ اے کار انگت تک بئیگ ءَ؟ میرٹ ءِ پامالی شمس یکا تو سرپدی مردمے کہ ایجوکیشن ءِ سرا یکا اثر انداز نہ بی کہ استیں زندگی ءِ کجام پڑا کہ استیں اگا کہ استیں مطلب اش انت کہ میرٹ اگا پائمال کنگ بی تو کہ استیں خرابی کے تو ایجوکیشن ءِ تہا میرٹ نہ بوگ کہ استیں قومانی یا کہ راجانی ہما تباہی ءِ سبب بوت کناں۔ تو ایشی ءِ مثال ءَ من ترا اے وڑ ءَ دیاں کہ مئے کہ استیں سوسائٹی ءِ توکا بژنی گپ اش انت کہ ہنچیں ٹیچر ہستاں، آ کہ استیں ریکروٹ کنگ بوتگاں، آ کہ استیں دارگ بوتگاں، آ مطلب اش انت کہ ٹیچر وتی جندے جوانیں رنگے ءَ کہ استیں وتی نام ءَ لکھت نہ کنت۔ تو وقتے کہ یک استادے وتی نام ءَ شری اندازہ ءِ سرا لکھت کرت مہ کنت تو آ کہ استیں راج ءَ را یا کہ قوم ءَ را یا کہ گونڈو ءَ را چے دات کرت کنت۔ تو من ترا اے گوشیں کہ سیاسی پارٹیاں باید ہمیش انت کہ اگر ہر جاگہ سیاست کرتگ ءَ، لیکن باید ہمیش انت کہ ایجوکیشن ءِ توکا آیاں سیاست مہ کرتیں۔ ہر کجام پارٹی کہ کیت اقتدار ءَ، آئی ءِ جد و جہد ہمے بہ بی کہ من وتی ہما ورکر کہ استیں آئی ءَ را ایڈجسٹ بکنی۔ اور وقتے کہ آ وتی ورکر ءَ ایڈجسٹ کنگ ءِ کوشش کن، ورکر ءِ ایڈجسٹ کنگ کہ استیں تئی قوم ءَ را تباہی ءِ نیمگ ءَ با۔ تو ما اگاں ہر نیمگ ءَ، اگاں تئی پولیس ءِ توکا میرٹ ءَ مردم میایاں کمزوری باں، اگاں تئی ہیلتھ ءِ توکا اگاں مردم میرٹ ءَ میایاں کمزوری باں۔ لیکن مطلب اش انت کہ ادا ایجوکیشن تئی قوم ءَ بنائینگ ءَ انت، تئی پدریچ ءَ بنائینگ ءَ انت، تئی آؤکیں پدریچ کہ استیں چہ ایجوکیشن ءَ چہ سکی اور دیما رو۔ وقتی کہ آؤکیں پدریچ ءَ کہ استیں وانینوک اگاں نااہلیں مردمے بہ بی، تو ظاہر انت کہ ادا تو شریں امید داشت نہ کنے کہ اے منی قوم ءَ را یک شریں منزلے و شریں ایجوکیشنے دات کت کنت۔ اے دگہ چہ اے سرکاری ادارہاں چہ ابید یا پارلیمانی پارٹیاں چہ ابید، انچوش کہ ما گندگ ءَ کہ پنجگور ءَ بازیں این جی اوز آں چہ ٹرسٹانی نام ءِ سر ءَ کار کنگ ءَ انت، چوش کہ یکے منی خیال ءَ سنگت فاؤنڈیشن ءَ، پدا ایشی دگہ بہرے جوڑ بو۔ سنگت فاؤنڈیشن یا اے دگہ ادارہ کہ ہستاں، گڑا آیانی چوشیں رول چیزے ہست انت پنجگور ءَ؟ پنجگور ءَ کہ استیں اگاں ما این جی اوزانی یکے انجمن کہ استیں ہمے کہ جوڑ بوتگاں، خصوصاً این جی اوزانی اگاں بابت ءَ ما گپ بکنن تو ما اے سر گوشگ لوٹاں کہ پنجگور ءِ توکا کہ استیں کاغذی آرگنائزیشنز باز جوڑ بوتا اور کہ استیں بوت کن کہ بازیں فنڈے ہم گرگ بوتا کہ استیں چہ کہ استیں فارن کنٹریزاں یا کہ چہ مستریں این جی اوزاں۔ لیکن پنجگور ءِ توکا انو کہ استیں مئے کہ استیں سنگتاں لہتیں، مطلب شہ ہما مسقط آرمی ءِ ہما ریٹائرڈ مردم بوتگاں کہ آیاں سنگت فاؤنڈیشن ءِ نام ءَ کہ استیں ایمبولینس سروس اسٹارٹ کرتا۔ تو کہ استیں ایشانی جہد ستا کرزی، ایشاں کہ استیں جوانیں رنگے ءَ جد و جہد کرتا اور جد و جہد کنگا اور پنجگور ءِ مردمانا کہ استیں فی الحال منی خیال ءَ پہ مریضی ءِ ڈنا برگا یا کہ علاج ءِ واسطہ یا کہ ایمرجنسی ءِ صورت ءَ، مطلب اش انت کہ بازیں آیانی مشکلات و جنجال کہ استیں آیانی توکا کمی آرتا۔ اور ایشی ءَ چہ علاوہ پنجگور ءَ کہ استیں ہما تھیلیسمیا ءِ گونڈو کہ استاں، آ پیسر ءَ مطلب اش انت کہ آ کوئٹہ ءَ شتگاں یا کراچی ءَ شتگاں، غریبیں مردم بوتگاں، آیاں مطلب اش انت افورڈ کرت نہ کرتا، لیکن تقریباً سالے ءَ کہ سالے ءَ چہ گیش بی کہ تھیلیسمیا ءِ گونڈوانی کہ استیں خون ءِ واسطہ، مطلب اش انت آیانی ٹیبلٹ یا کہ آیانی میڈیسن ءِ حوالے ءَ یک مطلب اش انت شریں ادارہ جوڑ بوتا، گوں کہ استیں ڈسٹرکٹ گورنمنٹ ءِ مدد ءَ اور گوں کہ استیں ہاسپٹل ءِ ہما انتظامیہ کہ استیں ایم ایس صاحب ءِ گمائی ءَ جوڑ بوتا اور تھیلیسمیا ءِ ہما گونڈو کہ استاں آیانی پسانی یا کہ آیانی جندے جیڑہ و جنجال کہ استیں پیسر ءَ چہ سکا باز کم بوتگاں۔ ہر گونڈو ءِ تھیلیسمیا ءِ کہ استیں شکاریں، آرا ہمک ماہ کراچی ءَ یا کہ کوئٹہ ءَ یا کہ تربت ءَ رئیگ بوتا، تو رئیگ ءِ واسطہ، اے شہرانی واسطہ آرا کہ استیں بوت کن کہ 50,000 یا کہ 20,000 یا کہ 30,000، کم سے کم 30,000 ءَ چہ کمتر مطلب اش انت آئی ءَ را خرچہ نہ یتا۔ لیکن اے کہ استیں کار گوں جوانیں وڑے ءَ، جوانیں رنگے ءَ کہ استیں سول ہاسپٹل پنجگور ءَ ہنو بوگ ءَ انت۔ منی خیال ءَ اگاں پنجگور ءِ آدگہ کہ استیں این جی اوز، سنگت کہ استیں فاؤنڈیشن ءِ وڑا یا کہ ہمے فاؤنڈیشن یا کہ ہمے سوسائٹی کہ گونڈوانا خون دئیگا انت، اگاں اشانی رنگ کار بکن انت تو من گوشیں کہ استیں منی اندازہ اش انت کہ پنجگور ءِ توکا ہما کہ استیں چاگردی ہما معاملات کہ استاں، ہیلتھ ءِ معاملہ ہستاں، اے شریں رنگے ءَ کہ استیں گیش و گیوار بوت کت کناں۔ پنجگور ءِ تہا دگہ یک چیزے ہستے کہ ما دیستہ کہ چوشیں کمیٹی ہستاں مذہبی آں یا کہ مئے علاقہ ءِ میر و معتبراں، بلے آیانی کار ہمیش انت کہ ہر ٹیم ءَ کسے مری، جنگے بی، نوں گڑا آئی فیصلہ ءَ کنن نا۔ نوں انچیں کمیٹی، ہمے مردم باید انچیں کمیٹی جوڑ بکناں کہ ہرچی کس کہ پنجگور ءِ میتگاں درہینانی تہا ہواری ءَ گوں ہما کہ جنگ کہ بوگا ایں، ہما کہ ایکسیڈنٹ بوگا ایں، ہما چیز کہ نہ بوتگاں، آیانی بابت ءَ باید بسوچاں اور کار بکناں۔ نوں اکثر مئے است ایں کہ پنجگور ءِ تہ بلہ بلہیں قتلانی فیصلہ کناں، ایشی یکے کہ کوش ءِ کہ فیصلہ کناں، ایشی مطلب ایش کہ آئی گپا مخلوق ءَ زوری یک حدے ءَ تک ءَ تاں۔ گڑا آ باید اے نیمگا ہوں پکناں، اے نیمگا ایشاں کار بہ بندی گوں کرتش کاں کہ ہما نوبت مئے ات نا، ہما نزیکی بی بی یا کہ ہما جنجالاں یا جیڑہاں ہستاں۔ منتوار واجہ کہ شما آہتے مئے دیوان ءَ مرچی۔ ما امیت کناں کہ ما دیمے چکر ءَ ترا تئی آزمانک کہ تو نبشتہ کرتہ، تئی کتاب ایں، ایشی سرا یک لٹریری، یک ادبی، یک لبزانکی گوں تو دیوانے بکناں، بلے مرچی ما تئی لک منت ءَ گراں کہ تو آہتے مئے چاروکاں سرپدی داتاں۔ تو سلامت باتے اور وش وشدل باتے منی واجہ۔ جی، منتوار واجہ رفیق چاکر۔ شرفمنداں، چشمہ اشکنگ ءَ ات، گوشگ ءَ ات کہ واجہ رفیق چاکر ءِ کلاہانی تہا یا ہمے گپانی تہا یک گپے دیما در کیت کہ بلے انسان ہما وھد ءَ زندگ بوت کرت کن کہ وتی آؤکیں جنریشن ءِ واستہ، پہ وتی آؤکیں اوبادگ ءِ واستہ وتی کنٹریبیوشن ءَ، وتی کہ بہر ءَ داں، گڑا بزاں آ زندگینانی تہا شمار بی یا حساب بیت۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش۔